رامازان ئايىنى بەندىلىرىگە نېمەت قىلىپ بەرگەن، شەيتاننىڭ ھىيلە-مىكىرلىرىنى ۋە ۋەسۋەسىلىرىنى ئۇزاق قىلغان، رامازاننى بەندىلىرى ئۈچۈن قالقان قىلغان ۋە جەننەتنىڭ ئىشىكلىرىنى ئېچىپ، جەھەننەمنىڭ ئىشىكلىرىنى تاقىغان ئاللاھ تائالاغا ھەمدۇسانالار بولسۇن. ئاللاھ تائالا كىتابىدا شۇنداق دەيدۇ: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. ئەي ئىمان ئېيتقانلار! روزا تۇتۇش سىلەردىن بۇرۇنقىلارغا پەرز قىلىنغاندەك، تەقۋادارلاردىن بولۇشۇڭلار ئۈچۈن سىلەرگىمۇ پەرز قىلىندى. ئۇنداق بولسا، روزا تۇتۇش بىزنى تەقۋاغا، ئاللاھنىڭ بەرگەن سان-ساناقسىز نېمەتلىرىگە تەشەككۈر ئېيتىشقا ئېلىپ بارىدىغان بىر ۋەسىلىدۇر. ئاجىز بىر ئىنساننىڭ ياردىمىگە تەشەككۈر ئېيتقان يەردە، بىزگە بۇ مۇبارەك ئاينى نېسىپ قىلغان ئاللاھقا تەشەككۈر ئېيتىشنى ھەم ئەقلىمىز بىلەن بىلىمىز، ھەمدە ئىسلام بىزنى تەشەككۈر ئېيتىشقا بۇيرۇيدۇ. روزا تۇتۇش ئىماننىڭ تۆتتە بىرىدۇر. قانداقمۇ؟ تىرمىزى رىۋايەت قىلغان بىر ھەدىستە، روزا تۇتۇش سەۋرنىڭ يېرىمى، يەنە باشقا بىر ھەدىستە، سەۋر ئىماننىڭ يېرىمى دەيدۇ. بۇنىڭ ئۈچۈن ئاللاھ تائالا قۇرئانى كەرىمدە سەۋر قىلغانلارنىڭ ئەجرى ھېسابسىز بىر شەكىلدە بولىدىغانلىقىنى خەۋەر بېرىدۇ. باشقا ئىبادەتلەرنىڭ ساۋابلىرىنىڭ مىقدارى ھەققىدە بەزەن رەببىمىزدىن ياكى پەيغەمبىرىمىزدىن بىر بايانات كەلسىمۇ، ئەمما روزا تۇتۇشنىڭ ساۋابى بىزگە بىلدۈرۈلمىدى، بەلكى ئۇنىڭ قارشىسىدا بىزنى تېخىمۇ كۆپ تەسەللى قىلىدىغان، روزا پەقەت مەن ئۈچۈن ۋە ئۇنىڭ مۇكاپاتىنى مەن بېرىمەن دېگەن رەببىمىزدىن بىر پەرمان كەلدى. ئۇنداق بولسا، باشقا ئىبادەتلەر رەببىمىز ئۈچۈن ئەمەس، پەقەت روزىمۇ رەببىمىز ئۈچۈن؟ ياق، ئەلۋەتتە. پەقەت روزىدا ئىمام غازالى دېگىنىدەك ئىككى خىسلەت مەۋجۇت. بىرىنچىسى، ئۆزىنى تۇتۇۋېلىش، كۆز ئالدىدىكىنى تاشلاپ كېتىش. بۇ ئەمەلنىڭ ئۆزىدە بىر سىر مەۋجۇت. پۈتۈن ئەمەللەر ئوچۇق-ئاشكارا كۆرۈنىدۇ. ئەمما روزا تۇتۇشنى بولسا ئاللاھتىن باشقا ھېچكىم كۆرمەيدۇ. چۈنكى ئۇ سەۋر بىلەن مەخپىي ھالدا قىلىنىدىغان بىر ئىبادەت. ئىككىنچى خىسلەت، بىز روزا تۇتۇش ئارقىلىق پۈتۈن مۇسۇلمانلارنىڭ دۈشمىنى بولغان ئىبلىسنى مەغلۇپ قىلىمىز. چۈنكى شەيتاننىڭ ئازدۇرۇش ۋاسىتىلىرى شەھۋەتلەردۇر. شەھۋەتلەر يېيىپ-ئىچىش بىلەن كۈچلىنىدۇ. روزا تۇتۇش ئارقىلىق بۇ شەھۋەتلەر ئازىلىدۇ. تىرىشىپ-تىرمىشىش بىلەن باشلاش قۇلغا ھىدايەت قىلىش بىلەن مۇكاپات بېرىش ئاللاھقا خاستۇر. بۇ سەۋەبلىك، ھۆرمەتلىك قېرىنداشلىرىم، ۋۇجۇدىمىزدا كۈچ-قۇۋۋەت، بەدىنىمىزدە روھ، روزا تۇتالمايدىغان دەرىجىدە ياشىمىز چوڭىيىپ قالمىغۇچە بۇ دۇنيانىڭ ۋاقىتلىق زىننەتلەرنى تاشلاش، ئاللاھ تائالاغا يۈزلىنىش. مۇسۇلمانلارنىڭ بىر پۈتۈن بولۇش نىيىتى بىلەن بىزمۇ نىجاتلىق پىرقىسىگە قوشۇلۇشىمىز كېرەك. ئۇلار بىلەن روزا تۇتۇشىمىز كېرەك. بۇ دۇنياغا بەل باغلاپ، ئالدىنىپ قالماسلىقىمىز كېرەك. شائىرنىڭ دېگىنىدەك، بۇ دۇنيا نەسىھەتكە ئوخشاش قىل قوبۇل، بۇ دۇنياغا بەل باغلىما، ئەي ئوغۇل.